ملو ضرور هان، ڌرتيء جو غدار ناهيان. ملو ضرور هان، سنڌ جو غدار ناهيان. ملو ضرور هان، سنڌ کپائڻ وارن مان ناهيان. ملو ضرور هان، غريب، مسڪينن، هارين، مزدورن جي حقن تي ڌاڙا هڻڻ وارو ناهيان. جيستائين شيشي ۾ ساهه آهي، دين جي به چوڪيداري ڪندم ته سدا جھڙي سنڌ جي به انچ انچ جي چوڪيداري ڪندو رهندس. ڇا توهان منهنجا ٻانهن ٻيلي ٿيڻ جي لاء تيار آهيو؟ آهستي انشاء الله چئو متان ٿاڻيدار ٻڌي وٺي. توهان منهنجا ٻانهن ٻيلي ٿيڻ جي لاء تيار آهيو؟ سنڌ ۾ انقلاب جي لاء تيار آهيو؟ زرداريء جي اقتدار جو جنازو پڙهڻ جي لاء تيار آهيو؟ گهوم رها هي ڊاڪو ڪا سر رهزن ڪي هي خطا اوسان جاگ اٺا هي پاڪستان.